أقلع غساكي فوندريدي 43 يفقد يوكل يكمل تيجرينا يفقد يوكل سنيني هذا بويا كاع مسباطلين. Nous sommes déterminés, nous sommes un peuple déterminé. نقني ونقبل لا تدخل مانويل وزاد إليجيتيم وزاد محتل شرعية. نقني ونغرب دي بيرسون نقني نفقد في إسقاط النظام نفقد يوكل نهضونا لابوياكي مسباطلين شكزوران كومبا كونتينوي جمال نغلب كبير أنا ما نفذ لنا ويعطيكم الصحة. ميرسي بيغ تلفزيون. ما كاش الانتخابات مع الحسابات باش البوبل الجيريان راهم الشعب اللي فوت راح يفوت اليوم. لا للانتخابات مع الحسابات. وتحيا الجزائر حرة.
والله راح تروحوا جاي العياد يقول والله سيري. De toute façon, après les élections d'hier qui n'ont aucun sens, de toute façon, c'est un non-événement. On va dire quoi? C'est un trafic, on s'en fout. De toute façon, les faits sont là. Et maintenant, c'est le deuxième épisode. La lutte va continuer jusqu'au bout. Il va falloir que ça change une fois pour toutes. C'est ça la démocratie. Ça, c'est de la dictature et non à la dictature. Et le reflet de la dictature, c'est aussi simple que ça. Et il n'y aura plus de dictature dans ce pays. C'est fini. Plus question. C'est tout. Quant à la manifestation, elle est aussi dense que celle de toutes les semaines. Merci. نقول لهم هذه الانتخابات هذا رئيس جديد ما يمثلناش حنايا. كنا نتمنى انه يكون فيه عمليه سياسيه تكون فيه ديال نقاش واستقلاليه اعلام وحريه التعبير والتجمهر، يكون فيه استقلاليه قضاء، يكون فيه حياه المؤسسه الامنيه والعسكريه، يكون فيه عمليه سياسيه بدون رموز النظام السابق. ولكن للاسف صار الشيء اللي كان هو تعيين، صار فيه تعيين تاع رئيس جمهوريه في السابق عينوا سعيد بالهاتف ونحاه بالهاتف ومن بعد قال لك ابقى وفي لرئيس الجمهوريه. هذه المسيره تاع اليوم هو جواب للشعب الجزائري على انتخابات اللي لن تؤدي الى اعاده النظام الجزائري بالشكل الذي حكم هذا الشعب منذ الاستقلال إلى اليوم. على هذه الجزائريين يعتبرون بأن هذه الانتخابات لا حدث وبأن مطالبهم هي الانتقال إلى الديمقراطية، وسيستمرون في النضال بطريقة سلمية. ولكن في نفس الوقت أريد أن أؤكد يجب أن نستمر، يجب أن نبقى متحدين، يجب أن نناضل بطريقة سلمية. إنه الطريقة الوحيدة للوصول إلى مطالبنا المشروعة. هاي لا كوكايين تاع لو فيتور بريزيدون اللي وليدو راه في الحبس ولا خرجوه. اقسم بالله العلي العظيم نحيي القبائل، نحييهم من خلالكم. راكم رجال وما ناش سامحين فيكم، وما ناش سامحين في المعتقلين، ما راناش سامحيهم الى يوم الدين. هاي لا كوكايين يا واحد الكلام. وهاو لا ريبونس تاع الجمعة 13 الجمعة 43. هاي لا ريبونس تاع الشعب الجزائري، هاي لا ريبونس تاع الشعب الجزائري. ونحيي بربر تيفي اللي راهي، نحيي بربر تيفي اللي راهي ليلا ونهارا تقوم بالواجب تاعها الوطني. يا سي تكون والله ما راك حاكم بريزيدون، ما بيد الشعب هذا سلميتنا في وحدتنا. ونقول لهذا الشعب ما تدخلش في لي بروفوكاسيون تاعهم. نو ريبوندون با او بروفوكاسيون. شعب محضر، شعب مربي. تحيا بربر تيفي، بربر تيفي قناة الشعب. تيفي الله اكبر. بربر تيفي الشنطية وهذا ميساج للسيد صالح. نقول ميساج للسيد صالح، هذا الشعب ما راهش. وانت شحال تعيش وراه فرعون
ولكل فرعون موسى. والله ما رانا حابسين، والله ما رانا حابسين لنا يوم الدين. قلنا ما كاش البول راحوا جابوا التبول. يا خبر هذه المسيرة اليوم بعد الانتخابات نقول للجميع ما زلنا في الشارع، ما زلنا في المسيرة السلمية، وقد عاهدنا السيد تبون بأن يبقى المسار في المسيرة، وعليه نقول من أجل الجزائر، من أجل الشعب الجزائري ما زلنا نتقدم وسنحرر الإنسان، سنحرر كل جزائري إن شاء الله، وهذا ما هو مطلوب منا. الزول في الأول مرحبا يسون اخاطر غير نفرح يسون مليح يكون ويك صواد الصوت، يكون ويك صواد نوال، يكون ويك صواد اول بقدو ذاك المايل لا طول موند. اكون نشكر اكن تلام بير تلفزيون ان شاء الله يا ربي اكون يحفظ ربي اكون يتجربي. اشرا دنيني الحكومه يا دان التزوير يا دان ستكلاخ ستكركاس خيداس أزدنيني يلا ربي سبحانه غد نتالا تيمحون إذا نتالا تيستخرن أخاطر أكين يبغوا يغزي فيه والقرارات ديالي واس إنو كون يدرا ونتللي إنو كون أقلاغ دي فنانين أقلاغ دي جزائريين ذاك دود الجزائر أقلاغ نكير دار الصح نبغى لهنا نبغى تمورت نبغى تسقم نبغى الحقران نايا ديال الحقران نايا ديال الحقرانيت أني ور نروح ركضنا باللي أي أوسان نروح نوتني تشانا غنوتني وغالند نوتني إذا العيب في اللسن إذا العيب في اللسن نحكموا تاع الدايرة تبونو يتيلي يارا نحكموا تاع الدايرة تبونو يتيلي يارا ولا شوي فوطين في اللاس ولا شوي فوطين في اللاس ولا شوي البطولات الوزن الشيخ اللي تبور إيه با نوتني إيتي خلان وسن تكملن واش اللي تبور أنا كون وسن نتسكر فوس أخاطر يغار أصلا نظم ما كني غرزان وإلا راه الفوطو يا الدارة عسلمن ونا بربر تيفي زرم يعني كنا سعدنا الفوطايي ماشي الفوطوايي سي سكوريتا كني القرن كني وسعدت القوة الذراع الخوف هكذا الجزائريين ان نونت فوطيارا وفوطانارا غاين كان اسكي ديفن سي ني كون بياس دو تياتر نكوني نذكرت ندي لي با كيستيون d'accepter les élections et on les a rejetées, elles sont disqualifiées par le peuple algérien. Il n'y a aucun changement. Ça y est, où il n'y a aucun changement de pouvoir. يروح بوتفليقه رند الكلونيس اشاكو ندينا غيتمثل السيد سيتادير il n'y a aucune moralité, il n'y a aucune éthique, il n'y a aucune légitimité. لا صدق لا مصداقيه كي قال سي الحسين الله يرحمه ربي وي افغانا تاع الدين سان كود فورس مي الشعب الجزائري كنا تاع السيي يحضر سويس 43 لامار سويس 43 الشعب الجزائري يحضر نكمل ام نغنى اما يروح النظامي اما روحن ديفينيتيفمون ثاني ميرثني. Changement de Ben Salah par Bedoui. Pour nous, il n'y a rien de changé, on va continuer dans les mêmes formes, pacifiquement.
en rejetant toute cette caste qui sont au pouvoir. Ce qui est sûr, c'est que, comme l'a dit mon camarade avant, il n'y a ni légitimité, ni crédibilité, ni moralité dans ce qui s'est passé. Et aujourd'hui, les Algériens demandent le changement pour aller à une transition démocratique et aller à une conférence nationale souveraine pour qu'ils prennent, le droit d'avoir ses propres droits, l'autodétermination du peuple algérien.
والو ما راني نستعرفوا حتى واحد نستعرفوا برواحتنا وحنا نديروا انتخابات لروحنا. جينا اليوم باش نقولوا لكم بلي هذه الانتخابات ماشي كامل الناس انتخبت، لازم يشوفوا لينا ويشوفوا الفئه اللي راهي في الزنقه من 44 جمعه، على خاطر الجزائر ماهيش عاقره، الجزائر فيها شباب قاريين دكاتره، ما يجيبولناش خرجنا من مول الشريطه يجيبوا لنا واحد كبير، كاين شباب صغار يقدروا يحكموا البلاد، هذا كبير خلاص اللي ما حكم في وليدو ما يحكم في الامه. شوف الكوكاينات تكون شوف يا الكوكاين هاولك ها يا الكوكاين ما ربيتش وليدك حبيت تربينا احنا ما ربيتش وليدك جاي تحكم الجزائر يا خافي يا رجال الكوكاين لا هاولك الكوكاين هاولك حسبنا الله ونعم الوكيل ما ربيتش وليدك يا كلب. Pour le FFS, je ne vais pas répéter un chose devant mes camarades, c'est que cette élection était légitime. C'est le début, c'est un Ben Salah 2 qui va installer. Donc on va continuer avec ce peuple à conduire ce mouvement populaire jusqu'au bout, jusqu'à ce qu'il y ait la concrétisation d'une vraie transition démocratique pour aller à l'instauration d'une deuxième république. Tout ça passe par des conditions véritables pour le FFS, c'est l'apaisement. On commence déjà par l'apaisement et ouvrir le champ médiatique et surtout la libération des détenus politiques et d'opinion. Merci. Libérez les otages, libérez les otages, libérez.
libérés. Le peuple algérien continue de revendiquer la libération de tous les otages d'opinion, tous les otages qui ont été payés, kidnappés dans la rue parce qu'ils ont osé demander un nouveau système politique, parce qu'ils ont osé demander le départ de toute la Issaba. Le peuple algérien va continuer encore, malgré la farce électorale qu'ils ont osé hier pour régénérer le système. Mais le peuple algérien n'est pas dupe. L'opinion internationale n'est pas dupe. Le peuple algérien a boycotté cette élection. Un taux de participation très faible. Moins de 5% ne pourra duper personne. Ils ont remplacé Ben Salah par Tebboune. Mais la réalité, c'est que le peuple algérien va continuer à agir dans la rue par l'action pacifique pour dire que nous devons reconquérir notre souveraineté. Nous devons nous-mêmes choisir notre nouveau système politique à travers une révision de la Constitution qui aura lieu à travers un processus électoral dans lequel nous devons associer toutes les opinions politiques, toutes les tendances idéologiques, tous les Algériens, parce que c'est comme ça que se construisent les nations modernes. C'est comme ça qu'on construit l'avenir de la jeunesse. Les Algériens, ils sont mobilisés hier, ils sont mobilisés aujourd'hui, ils vont se mobiliser demain, ils vont continuer à le faire jusqu'au jour où on pourra définitivement mettre en place un système politique pour lequel nous sommes sortis depuis le début de ce hirak. Libérer Mehdi Khedar, la liberté d'expression. Là, on a boycotté, on continuera à boycotter. Libérez mon papa. Il n'a rien fait, il s'est juste exprimé. La liberté d'expression dans un pays corrompu. نولا ساقين الجماعة 43 عندها أجذوذ الجزائر يفقد سلك ثرا أكنا ديني إلا قذفوا ياقي ذوين راه يغلين يظل ذا شنو نولا أين ما يسحسف أكو جذوذ الجزائر في فرانين يقفنانا في كركاس في فرانين يقفنانا في الكذب في فرانين يقفلنا في الغدرة كل خداع عندها يتسفغن يوان ذا شو ثما يتسفغن واقي يا كان ذنتسا إذا الصوف وذا فوياقي يدينا وقدد الجزائر إلا قد يغلي نكوني ما نسعى إزان راد نفك الساقي الدنيني أفاكن أنا ضح ذوين راه يكملن أكدو ذي تسوغالا غير ذفير ألما يدير تمثال يدير الصوف يوسوثر بقدود الجزائر يدينا إلا قد فوياقي ذوين راه يغلين وذي يغلين ستاويل بقدود الجزائر يكفدن أمين برقاز أمين ثمطوس أكدود الساعة وين يدي فغنوسي باش هادي كملة منه بور ليبيري لالجيري نكوني نقاردو نتقول لها خان هلا ما كونستركسيون دانيتا دي دروا ونفتشلها ونتقول لها رجفير هلا ما غلينا كويت وكسكلي خان نيست فرانين الكذب يخدم هكا نيست مسخيره كويت نسال نكوني هوني ديتيرميني ا كونستروير لالجيري سايا pour un nouveau départ avec Mourtaïni هذا ناس تشوالين toute l'Algérie s'est mobilisée كما كيف راني الكذب الكذب لا صغير عينيك فنان في الكذب هذه غلي كيف راني نايس فنان في الكذب فنان في الكذب هذا غلي انت pour la construction d'une Algérie forte, d'une Algérie شواش نزو خيار ثمورة ويني هذا روحا أكيد يونو منو كي قلان قسمة نفا depuis le 16 février هنكملها منو كفري تنمار ثنوان الزول في اللون دوكا الساعة أقضى ذي الجمعة ويسر 43 يعني إذا أكدودة جزائرية يفقد 6 مليون يوكل سيني وذابو هايين غام صفات ليه سواء تفرانين ايير تيخنا ناسين يخدم هكا زين يخدم هكا نكوني غنمنو غنا غنكمل انا ما نصوت يروحوا دابوها مصباطريه غنكمل منو غنا غنما نصوت كرا وين يلان كروان غيلان الحبوس هاد فغان كرا وين يلان السان ديال الحبوس ودابو هاد يفا السان منو وجدود الجزائريين ذا منو ثقدود في زرفان ومدان ذا منو. Bon, espérons qu'on va rester Silmiya. Il ne faut pas rentrer dans la provocation. Et en même temps éviter tout dérapage. Parce que ce qu'ils cherchent, ils cherchent un dérapage, après ils vont nous casser. Et on est avec tous les massajins. Wallahu Akbar, ou vive l'Algérie. Comme vous voyez, le peuple il n'a pas voté, ça la preuve. Et ce peuple il est déterminé à arracher sa liberté, quelles que soient les conséquences, toujours dans le Pacifique.
où on demande la justice. Dans ce pays, on a soif de justice. Il faut de la justice. Et la justice, c'est un des piliers des nations. Et vive l'Algérie indépendante. الشباب ديالنا اولادنا شباب الخدمه الوطنيه استعملوا بعض الناس الكبيره في السن باش يجوزوا هذه المهزله الانتخابيه ويقولوا باللي 39% من الكتله اللي هي 23 مليون جزائري انتخبت وكي تجي تحسب يقول لك كاين 4 ملايين من الجزائريين انتخبوا على تبون وهذا خطا وراهم حابين يعفسوا كرامه الشعب ولكن كل الشعب الجزائري البرا وكل الشباب واش راك دير هنا فوالا قال لكم 62 جو دي لا ميم شوز نفس الشيء علاش باسكو فرنسا قعدت قرنوا 30 سنه يعطيك الصحه بصح ما لازمش هادو يزيدوا يقعدوا قرنوا 30 سنه ها وعلاش رانا لبرا مالا وعلاش رانا لبرا فرنسا تحكم فيك هي فوالا احنا لبرا باش نحبسوا فوالا ولا فرنسا قررت يكون تبون تقبل بتبون نتايا انا ما نقبلش بهم كاع يعطيك الصحة voilà كانوا 5 أرانب وشكرا جزيلا. Comme vous voyez, la rue, elle donne encore une réponse aujourd'hui à tous ceux qui pensaient que le problème de l'Algérie était Bouteflika et le clan Bouteflika. Le Hirak aujourd'hui vous donne une réponse et c'est une réponse claire et ferme. Nous avons refusé ces élections, nous refusons ce président, nous demandons le départ du système et nous restons dans la rue, nous sommes mobilisés parce que nous voulons le changement et le changement radical du système. Nous voulons une démocratie et nous voulons une période de transition pour bâtir une nouvelle Algérie. Une Algérie démocratique, une Algérie des libertés, une Algérie où tous les Algériens vont vivre libres et indépendants. Voilà, donc, vendredi 13 décembre, juste quelques heures, il d'annoncer le résultat. En plein déploiement populaire, le vrai vote à Gouveride. Oui, écoute, on ne reconnaît pas la guerre d'imposer. On ne starte pas les élections déjà, on ne starte pas la guerre. Il y a des millions d'Algériens. Pour le 43e vendredi, ça veut dire les revendications depuis le 22 février. Pour le changement radical du système, pour une période de transition, le départ de tout le régime. La preuve, il y aura des mêmes slogans, le message est vraiment très clair. La capitale, le message, vraiment, le rejet de cette mascarade, mais les familles agricoles, les familles détenues, les autres familles les avocats, nous allons continuer le combat pacifiquement. On fait toujours un appel au calme, à la vigilance, surtout à la Kabylie, parce qu'il y a des manipulations, même avec un 0% de vote. Plus la moitié de Bouera, mais malheureusement, il y avait des émeutes, il y avait beaucoup de policiers, il y avait des arrestations, mais heureusement, il y a les appels au calme. La marche la marche, ils ont nettoyé la ville, Cameroun les appelle au calme, pacifique qui défend le 22 février. C'est l'appel qu'on lance même ici d'ailleurs, jusqu'à la chute de ce système. Parce que c'est Gaït Salah, c'est le chef d'état-major en personne qui organise, qui désigne et qui impose un candidat, même un président, qui n'est pas reconnu par des millions d'Algériens. السلام عليكم. الزول في الاوان الشعب الجزائري العظيم هذا في الجمعة 43 يندد بالانتخابات اللي ما كانتش عندها مصداقية في الجمعة 43 اللي فات البارح 12/12/2019. هو رد على السيد شرفي اللي يقول لك الانتخابات وفات بنسبة كبيرة في الجنوب الغربي.
نحن نعرف الجنوب الغربي واش هي الجنوب الغربي وعدد السكان في الجنوب الغربي هو شيء هو واش تقارنوا مع الشرق الجزائري. النسبة الكبيرة في الشعب الجزائري هي من الشرق الجزائري الذي لم تنتخب إلا بنسبة قليلة بحوالي 2% ولا 5%، ولهذا نطلب بإلغاء الانتخابات وتقديم ناس اللي ماشي محسوبين على النظام السابق لإجراء انتخابات نزيهة وشفافة وإرضاء هذا الشعب العظيم. ونطلب بإطلاق سراح جميع المعتقلين الرهائن في جميع ولايات القطر الجزائري، المجموع نتاعهم حوالي 283 شخص. نطلب مرة أخرى إطلاق وإفراج عن المعتقلين الشباب المحتجزين في السجون الجزائرية. والسلام عليكم ورحمة الله. السلام عليكم. أزول في الأول الحراك رقم 43 المبارك. احنا ان شاء الله نواصلوا الحراك حتى وان فاز تبون بطريقه غير شرعيه، بطريقه مزوره، بتعيين نعم بتعيين مزور. ونحيوا منطقه القبائل، منطقه القبائل تقعد فخر لكل الجزائريين. والشعار تاع الحراك تاع 43 يا القبائل برافو عليكم والجزائر تفتخر بكم. والسلام عليكم ورحمه الله وبركاته. وتحية الجزائر وما راناش حابسين ولاش الخوف ولاش حاجه. يا شعب الجزائري ما تخافوش، ان شاء الله باذن الله نسقطوا هذه العصابه وما راناش خايفين باذن الله. Donc Azul Flaouen, donc je voudrais juste donc faire un petit commentaire. Bon, d'abord pour le suffrage qui s'est passé hier. Donc nous, notre suffrage, il est dans la rue. Le véritable suffrage universel de tous les Algériens, il est là. Regardez ce beau monde qui rejette toutes les élections de la mascarade, toutes les élections de cette mafia au pouvoir, toutes ces élections manipulées, truquées depuis l'indépendance à ce jour. Donc nous, on dit nous, non à Tebboune, non à l'état militaire. On veut un état de droit, un état démocratique. نريد الحرية للشعب الجزائري. نكونيا نبغى في اليوم يوجدوا الجزائريين. Donc moi, mon appel au peuple, c'est de rester serein, c'est de rester pacifique. Attention de tomber dans les manipulations. Attention, on a vu ce qui s'est passé en Kabylie, on a vu ce qui s'est passé à Bouira, à Kharrata, etc. Attention, à Bnimzab, attention de tomber dans ces manipulations. On veut une Algérie nouvelle avec un mot d'ordre, pacifisme, pacifisme, pacifisme. Là, visiblement, ils ont fait passer un 5e mandat, donc c'est un véritable 5e mandat, tout le peuple le rejette. On ne veut pas de ce 5e mandat et on ne va pas rentrer à la maison jusqu'à ce que l'état de droit soit instauré dans ce pays, cher à nous, cher à nos parents. Nos parents se sont battus pour avoir cette indépendance et nous allons continuer le combat jusqu'à ce que cet état de droit soit instauré. Merci. Cette révolution est définitivement inscrite dans notre ADN. C'est tout. Elle est inscrite dans notre ADN. Donc c'est trop tard pour eux. On ne peut pas revenir en arrière. Vous faites des analyses de sang de n'importe qui ici, vous trouverez dans son ADN tous les messages de cette révolution. اليوم الجمعة المباركة 43 خرج الشعب الجزائري بالملايين يقول احنا ما فوطيناش وتبون ما يمثلناش. البارحة كانت مهزلة حقيقية. الشعب كاع كان رافض الانتخابات، قلنا ونعودوها ما تغطوش الشمس بالغربل. ملايين من الناس، هذا تبون ما راح يدير والو، راح يسيني اتفاقيات تاع فرنسا، ثرواتنا يروحوا ويجي يقولنا رانا في أزمة سياسية وأزمة اقتصادية. الشعب الجزائري مصر على مطالبه، يتنحوا كاع ونروحوا للمرحلة الانتقالية. المرحلة الانتقالية بإطلاق جميع سجناء الرأي، بإطلاق المجاهد الأخضر بورقعة، كريم طابو، فوضل بومالة، جميع سجناء الرأي. ونوجه رسالة يا رجال الأمن، خافوا ربي كيما راحنا رانا نخافوا غير ربي، ما نخافوا لا جيلي جينيرو، ما نخافوا حتى واحد. وقفوا مع شعبكم، قال لكم جي الشعب خاوة، قال لكم نحي الكاسكيطة ونحي واربح معانا. الشعب خرج مسالم ومازال مسالم. الناس اللي كسروا الصناديق باسكو عندهم الحق،
باسكو لقاو الصناديق معمرين وهما ما فوطاوش وشافوا الصناديق معمرين. تزوير عيناني وشكون يحميه؟ حماة الوطن. يا حماة الوطن غدوة طفل صغير يشوفك انتيا راك تحمي العصابه يدي عليك نظره عيانه. يوفيكم وراكم داي البلاد. وقفوا مع شعبكم، وقفوا مع شعبكم وتفكروا دم الشهداء. المجد والخلود لشهدائنا الابرار وتحيا الجزائر. السلام عليكم. اول مسيره تاع اليوم تعبر على حاجه، تعبر ان الحراك غادي يبدا النفس الثاني نتاعو. هذه الحاجه الاولى. حاجه ثانيه، عبرت على نضج الشارع السياسي عندما عبر على رفضه لانتخابات تابعه لورقه خارج ورقه الاراده الشعبيه. في هذه اليوم راك تشوف الشعارات اللي كاينه 2 3 ان هذا الشعب بمختلف الفئات نتاعو، الشعب يعبر عن عمق الجزائر وماهوش شرديمه. شوف هذه الانتخابات بالنسبه لي يعني هي لا حدث، لان الانتخابات اللي دارت اليوم دارت خارج جزء كبير من الاراده الشعبيه. الان من خلال نشوفوا الان في التطورات نتاع الحراك كيف يمكن يشكل السلطه المضاده الحقيقيه التي تريد ان تنير الطريق للجزائر والجزائريين. عندي سؤال تسجيل الحصه؟ ها؟ تسجيل الحصه؟ كنس خلو لا ديكتاتور ميليتير. ولا السماء ما يخافوش. جزائر راس بويا وتحيا جزائر، راس بويا وتحيا جزائر. فيلمي يا شيخ، السلمية اليوم ورانا ندوز هذه هي السلمية البوينة سلمية. انا الرز ولا نكنو، انا الرز ولا نكنو. غطي اسمع انت ديالنا يا خوان هيا هاتشي هكا هذا من 50 احنا هذيك اللي يقول لك ما تابعوهمش ومن بعد قالوا علينا. لا اله Bouge pas pile, 2014, 2014 مازال يخدم والله كاع بالفليس كاع
شوف عليه شوف عليه شوف عليه كاع بالفليس كاع بالفليس كاع بالفليس Merci pour le cadeau. Allez, gagnez pas de coach, on va chez Dilfani. ولاش البوط هذا بواقينا هسه هذه يغلي الباطل هذه يغلي 100 ديال سيباس هاد فراري دافات هاد الخطيقيش
تبان ما نقدرش نديرها عاديه رايك رايك لا وما كاش الفوت انا ما كاش كاين والو ما كاش الزول في اللون اقلاق السونتر الفوط متدر ثنيت خليفه البلديه جعفره الشاهد بالعيال ابراهيم اقلام تتوالين ولاش الفوط ودويني صندوقا